أتمسات أبقدمنا خبيد مكران يرينا لكم كلنا زي نخل عبي إنبان يقدمينا قبل خون الزمن نجارات ندهر لي متشونا كنا جديلنا يتستخاخل لنا كنولديلنا ونعدل لي رخبنا كنسرح لنا ونكنثرفي خالنا خمسة عين الزمن تمصطلو تعجيز خال خونة تمرت تمير خام ملاس كقدوس ياريد مهاري كاليو تسفى مقراص جنا يفكدي حد سنة تسوت أبدأ قطري أم تلخا من مسمع إنه ما يبقى صوت حتي لهم بتعامل كل نجار تستخاخ لهم يهدو أبقى زاق العصبية تقول إنباي يخون بقى ما كراير يوانتن والعصبية سيف لا أكل أب هلا قروت تخيلهم دم ولا فاس سايزل السجن أيوة له هلينا ولا علينا يوم وسق إليه مسجن نيرو تخمزي له هلينا يعدل لنا جزاهم زين قصلا ما لقنا يتؤمنون يعودك أيوة لما يخون يلأتيك قليتي زمركا تككلنيا تمرت تقول بعلكم أتسكاني بسرعة بر زيجير البحال من تجزاهر يلي تكاب جزاهر كترخو النورس لا بسبب زن بالي وني خاتقبر كاب سماي زمصص كاب قصلا مصل كرخو يلا خم حساب بطعم تحوتت تحساساي كنشجرو إلا نحسمو بزح لي شجرنا يو نجرني أتمسات تاي خم الحزن نفتوشتنا يفلتي تعينت منفس خمز اللو زعدنا يخونه كله نبي كريستيان قداي لخنا عينة سنفنا يهلي خزون ناقاون صباحون فيت لا فيت كف في الخام التخاين بيت كريستيان كل ما كرأ خاين قدم من مية بالله يتبهال تلو لغاشده سوي مرعو لغاشده قال خاي وهب لا وريسو مكران يربخ لك تنق خاين ليش تاي خدان غير تبلون والمن تايزي ما خمتنا قدم دخا خاين باخ نبر اللو الدموي مقتك ومن فاس قدوس عدو أملاك تحند حدير خاتو أملاكنا እግዚአብሔር ቃሉ መልእክቲ ከተሐላለፍ ከሎ نحناون أمرنا حسابنا كفت لمود بكنا زخنا هيوتنا علم طرح نا علم نفاس زمل على سهيوت وصينا اتهياو زخنا እግዚአብሔር ቃል هيوتها كله زقدس أمدر الله لخا سماوي كبر زهو من قد እግዚአብሔር زرئي ፍጹም ድሕነትን ሰላምን ዘሁ ቃሉ ክንሰምዕ እዝነ ህሊናና ይባርኸልና እግዚአብሔር መድኃኔ ገጽ እግዚአብሔር ተወክፈኒ ሲየብህ ለስመ አምላኬ በማህሌት ወአብዮ በስብሐት አሰምሮ ለእግዚአብሔር ከመጣይዋ ዘያውቀለ ቀርነ ወጽፍረ ልብል ኣብ መዝሙረ ዳዊት መዝሙር 68 ንርከብ እዩ እቱ ገጸይ መድኃኒት ዝኾነ እግዚአብሔር አምላኽ ህይወተይ ሁሉ ዝባረኸኒ ተቀቢልኒ እዩ ይብል ቅዱስ ዳዊት ተቀቢልኒ ወሲብህ ለስመ አምላኬ በማህሌት ልቱ አምላኸይ ለፈጣሪዬ ለእግዚአብሔር በማህሌት ከመስግኖ ይብል አውዚ ክንርዳእ ዝግባና ክብራን ማህሌት ዝበሃል ካፍቶም ናቤተ ክርስቲያንና አገልግሎት ተሓደ አገልግሎት ለእግዚአብሔር ዝወሃብ አገልግሎት ፍልይ ዝኾነ አገልግሎት እዚ ማህሌት ዝበሃል አገልግሎት ድሕሪ ቅዱስ ያሬድና እንፈልጦ ቅድሚኡ ኣብ ምድሪ ዘይነበረ አገልግሎት እዩ እክዕዩ ማህሌት ክበሃል ተሎ ከም ዝኸዝንብሎ ዘለና ቅድሚ ዘመናት ምህላው ብትንቢት ቅዱሳን ነቢያት ከም ዝተነበይዎ ዓይነቱ ይፈላለ እምበር ዓለም ሁሉውን ብዝተፈላለየ ናይ እግዚአብሔር ቃል ምስጋና ከም ዝነበረ ይግለጽ ራእይላውያን እኳ ካብ ግብፅ ትምለስ ተለውስ ሓፍቲ ሙሴ ከበሮ ሒዛ ለእግዚአብሔር ከም ዘመስገነት ንስየብሖ ለእግዚአብሔር ስቡሃ ዘተሰብሃ ኢሎም ለእግዚአብሔር ከም ዘኽበርዎ ይግለጽ እዩ ብዝተፈላለየ ምክንያት እግዚአብሔር ይመስገን እዩ ከም ዓድና ክንሪኦ ዘለና ግን ብፍሉይ ማህሌት ዝብል ቃል ወይ ምስጋና ብ500 ድሕሪ 500 ክፍለ ዘመን ቅዱስ ያሬድ ላብ ሰማይ ተነጢቁ ናይ ሱራፌል ናይ ቅዱሳን መላእክት ዜማ ከምል ሰምዐ ካብኡ ሰሚዑ እንደገና ላውዝ ምድር ዚ ከም ዝመፀና ኢና ንገልጽ እዚ ማህሌት ዝበሃል አገልግሎት ሰለስተ ዓይነታት መግለጽታት ኣለዎ ካሊእ አገልግሎት ሰብነትካ ደው ኢልካ ቃልካ ጥራሕ ምንጋር እዩ ኣብ ቅዱስ ያሬድ ማህሌት መጽኻ ግን ከበሮ ኣሎ ጸናጽል ኣሎ አለኸ መቆሚያ ኣሎ ሰባት ብጣዕሚ ትምሰጡ ሰለው ዝ ነገር ሒዞም ሰባት ከም በዓል አክናፍ እዮም ዝኾኑ ብፍላይ ብተመስጦ ትገልጽዎ ተለው ትቃል ማለት እዩ ፍሉይ ክብሪ ዘለዎ አገልግሎት እዩ እዚ ካበይ ተረኸበ አገልግሎት እዩ ክንብል ተለና ግን ካብ ቅዱሳን መላእክት ይሉ ቅዱስ ያሬድ ባዕሉ ነገርና ዋይ ዜማ ዘሰማይኩ ሰማይ ዘመላእክት ግና ይሉ ካብቶም ቅዱሳን መላእክት ዓትሪ ለይቲ ለአገልግሎት ዘየቋርጹ ሁሉ ጊዜ ቅዱስ ላወል ዝነብሩ ቅዱሳን ካብኡ ዝሰምዖ ቃል እዩ ቅዱስ ያሬድ አበይ ተወሊዱ
أبي عويو خمي عينة هيوت خنير وتنولت لنا قدوس ياريد توليد زعاوي له أو زي تقرأيه أبي قدس تهاجرنا أخصم كتماي خم تخل سبيل المهارون لتمرتي مسبصحة لا تمرتي خمس خدا معنات لا أكو جديون تمرتي خمس جمرة إلنا قرنا تمرتي لا تمهارة بتصنح له تتمرتي بقليل التقبلين وراي معنات تمرتي لعلي شو عطعمة تمرتي تنورون من معينة لحازة خمس زي نورة تاريخي نقرنا لما جمر يا جزيز نورة هي وتمانت عب تمرتي تخين لحلفوا جزية صبق سلالين نورة دحستول سلالين نورة ممهرون توقعوا جديون خمس بار رؤي النقرنها دحرزي جن قدس ياريد كافت تمرتي توصي وتنبرت له قدسان سبات ويم تحوتات سبات تمرتي كابل على نجار يخون يزردو كابزت حتى نجار مستوى على سلالله كابت عمل تنعقى نجار وين تمرتي وصليه كابزت حتى إشتي نجار تمرتي وصيدو لو تمرتو استملس حدا ليك قدس ياريدي تتمرتي لجزيل تعنكفة ينور زي تما أشاشه ينور تمرت تدقاقامي تتنقرون لي حساب ينور مبر دحر زي كافتو ممهرو مسستنا وتقن أو حانت بوتا عارفو ترئيت اللقن حانت زاف وي تبهال أو حدا زنا أصل حساها أو حانت اللي بوتا كاو حانت بوتا خديو كمالالس تاو يمو دحري شدشتا قزيقن اتهزز أقمتو زليلو مالت زليلو شقيرو سلازي قدس ياريد تاي حساو مسئل زغنات هزي وما أنا ون لزمانات لأكل تتمرتم بيلن الناس دقيمة تصعيرس كحلفو إياه بالمنفس حاديروا بزم خنيات زي تمليسو لما مهرو يقرتا خمس طيقة ينقرنا خمهارية قد مخزلي استخاخل هو كاستخاخلية سلازي ممهر يقرو اللي بيقرتا خملس خمهار إلو خمس طيقة مو ممهرون بيقرتا خمس تقبلوا أي دحرزي جن እግዚአብሔር አምላኽ ለሁሉ ጊዜ ሰዓት ስለዘለዎ بفላይ ون زردنا زليق زي لهلين اتحتي نيرو منفس አምላኽ ዘለዎ እዩ لتأمرات እግዚአብሔር ኃይሉ ክገልጽ ዝተደለ እዩ ድሕሪኡ ግን እዚ ሁሉ ምስኾነ ህሊንኡ ተመሲጡ ማለት ከም ተቀደም ዘልኽዎ ኣብ ቅዱሳን መላእክት ተመሲጡ نايزي مقدسان ملائكة زيما موي محليت البحال فلوي زخون عصمتك هيوتك زلملم صقا زلو سمعوا جديون تا عينه تمرتي الى مهراني رقدميو زغرم نغريم مصاحفتي الى مهراني رخون مخنياتو نايت زيما لنا نايت محليت جمار ግን بعل ቅዱስ ያሬድ ስለዝኾነ ማለት ስለዚህ መጀመሪያ خزمر خلو ለእግዚአብሔር ከመስግን ተለግን ሃሌሉያ ለአብ ሃሌሉያ ለወልድ ሃሌሉያ ለመንፈስ ቅዱስ ቀዳሚሃ ለጽዮን ሰማየ ሳረረ ወዳግም አርአዮ ለሙሴ ከመ ይገብር ግብራ ለደብተራ ይል ጣዕም ዝገርም ቃል እዩ እዚ خزمر ተለ ቅዱስ ያሬድ እዚ ቃል እዚ ክናገር ተሎ ጣዕም ዝየምኡ لسبات طرح زي خونس لإنسسا وندو زبل خمس نورة يقلص بتفلا لي تاريخات له ناي زيما طعمي تناغر تلو وش تخا بطعمي زغزكا بطعمي هلينا خا كل زقصاصركا لننتاي سي منفس قدوس للحضره منفس قدوس لزردو ስለዚህ خمو ኢልዩ زيما جميرو استولدሉ 500 هو ስለዚህ እዝሊቅ زي أبو يساق يبهال إنه كريستينا آيات بهال مقدسان كاوزا مقدسان سبات زيوم تولد ليكي بدحري جن بستفق قال توردل تلون على أقسم خدنا ملكته مراد قال زبهال بوتال ياريد لي قال ون بوترجمه ولو مراد لي قال وردل تغلصلو ማለት ስለዚህ እግዚአብሔር አምላክ ገሊጽሉ እትምንም ዘይነወረ ዝብሃል ታሪክ ዝቀይር አምላክ من قد لاستخاخ الأملاخ تمرتاوي ولا تفعل زنورة تاريخ تمرت العلو كله خاين تجلس له كم مدراويان ممهران زي خناس كم سماويان ملائكة تجلس له إلله سجزاهر أملاخ الخلنا يجلس لنا كم سماويان ملائكة تيم زاهر كفت خلّو زاهر خجلس خلّو
እግዚአብሔር መንገዱ ከስተኻኸለልካ ከሎ ከምዚ ዝገብር ተታሪክ በይፈልጥ ይብል ነበረ ታሪክ ብፍሉይ ሊቅነት ተገሊጹ ብፍሉይ ዕውቀት ተገሊጹ ለመጀመሪያ ጊዜ ናይቲ ዜማ ዝበሃል ናይዙ ቃል ዜ ዓድና ከምዚ ዝበለ በረከት በቅዱስ ያሬድ ተገለጸ እዩ ብፍሉውን መፍለይ ቃልውን ያሬድ ካህን ጦሞ ልሳን ይዝባል ክህነቱ ቅዱስ ያሬድ ትዝምር ከሎ ለኾነ ፈተናታት ትገጥምዎ ተለው አካሉ ትሪኦ ተለኻ ምድሪ ይረአ እምበር ህሊኑ ሰማይ ስለልምሰጥ ለኾነ መከራት ገጥሞ ተለ አይስሙዐይ ተይልና ኩልና ክነስተውዕሎ ዝግባእ ነገር እዩ ምሳሌ እሱ ክዝምር ከሎ አክሱም ተስተውዕሎ ታሪክ ሃፀይ ገብረ መስቀል ካብ አእምሮኦም ተመሰጥሉ ትናቱ ዜማ ሰሙን ምሱ ናይቱ ዜማ ሞያ ነይርዎም ዘይኾነስ ትሞያ ስለልምስጥ እቶም ንጉሲ ትሊቂ ቀራሪዎም ስለል እግዚአብሔር ለመስግኑ ዝነበሩ ሒዘምዎ ዝነበሩ ጭማራ እግሩ ከም ዝተተኸለ ታሪክ ይገልጽ ለምን ፈልጥና ለኩሉ ልውክል አይሆነ እምበይ ንእሽተይ ተኻኒ ይኹን ቁንጭ ተቢልካ ኳስ እንደ ነገር ወይ ወፂኻ ተኸለ ወይ ሓደ ነገር ትገብር ማለት ሰይፍ ለአክል አብ ህላ እግሩ ተተኺሉ ደም ወላ ፈሰሰ ይዝብል እስግነ ቀየለ ህሊና ይብላዕሊ እንየም ወስኡ ኢለ መስግን ነይሩ ተኸምዚ ለለ ህሊና ያድለና እግዚአብሔር እኮ ከተመስግነ ከለኻ ነገራት ሁሉ ረሲዕኻ እዩ ከተመስግን ዝፈቀደልኻ ነገራት ሁሉ ረሲዕኻ ምድራዊ ሓሳብ ናይ ስጋዊ ጉዳእትኻ ዝኾኑ ነገራት እግዚአብሔር ከረስዑ ዝኽእሉ ድሓር ብድሕሪኡ ግን ይቅርታ ጠይቆ ይዝብል ዝንጉስ እንደዚህ ለአክል ደም ፈሲስካ እመኻ ምንም ዘይበልኻ እዩ ቅዱስ ያሬድ ይዝምርለ ስለ ዝኾነ ዘማሪ ጥራሕ ዘይኾነስ አዘማምርኡ ህሊንኡ ለእግዚአብሔር ሕሊፉ ዝሃበ ሊቅ ነይሩ ማለት እዩ ንዕል ኩሉ እግዚአብሔር ዝቆጻጸሮ ህሊና ትህልወካ ተለ እዩ ትክክለኛ አገልግሎት ዝበሃል እግዚአብሔር ዝቆጻጸሮ ህሊና ለምን ከምስ ተገልግል ዘለኻ ኣብ ምንታይ ቦታ ከም ዘለኻ ታ ዓይነት ቋንቋ ትናገር ከም ዘለኻ ዝገልጽ እዩ ዝኹሉ ትኾን ተለ ግን ዚኮ ጊኻን ከምዚ ኮ ኮይና ካን ተይበለይ እቶም ዝወግኡ ወዳ ተጨነቁ እምበር እሱ ግን ምንም ዓይነት ምኽንያት ትገልጽ አይተረይ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ጸግኡ አሕዲሩሉ ማለት ልክዕ እዩ ላብ እግዚአብሔር ተቀርብ ተለኻ بفلاي بهلينا بحق تجلس تلخا تقرب تلخا كل نجاري زرس عكات قالوا كل نجاري خاطر السن زي الأكليو تزمر مالتي تمزمرون خم تخلهم كشع خزون تري وزلهم عديتات ناس مزمري سمعت لهم كشع خز كنيو زيادة مسجن زمزمري زمرت له كل علل يبل كله يا مسجن كله حاسو يجلس بزخوا له مالتي تنام هايلت سب تما هايلت تجلس تلا كل سب جن سمعت له في تما هايلت يلا يولدي نهو فليس أجا يزلوا تلازي بزم خنازي نبي እግዚአብሔር ዳዊት ማህሌት خنديل أكل عبي كبر زلوا خنديل أكل منفس እግዚአብሔር زلوا بمحلت كتمسجنه تلخال እግዚአብሔር خندي خمسة مسجن أسمره لእግዚአብሔር إملا أيوة زي ياوقله قرنه وصفره طايوا يلوسب نعدنا طايوا العل بلاي نحنا ግን بيتي تنولت لنا يلطعم بتقنقنا بيتي ማለት صفر لا يقال قرن لا يقال البحر يلتك السو خزلل خلو زيكتل ወይ تخليت بيتي البحر ነገር خم اخينو زلله خم اخينو ለእግዚአብሔር መስዋዕት ተቀረበ እግዚአብሔር ግን ብዙ ይልحጎስ መኻኑ ነገርና ነው ያሰምሮ ለእግዚአብሔር ሰሚሩ ማለት ተሐጉይሱ ማለት ፎትዩ ማለት ስለዚህ ለእግዚአብሔር በተማህሌት በተመስጋና خم طعوا زلله خوينو ለእግዚአብሔር حጎሶ قرن زي ሁሉ صفر ላይ ሁሉ ትግርኛና ጽቡቅ ቋንቋ አለው ቋንቋ بيتين اسلو لا يطعمي طعوا ግን ልዕል በላይ بيتي طعوا تفين لا لي زخ درجه አለው ትግርኛ خلوت مجلس لي ولا مخون يخلون فلذي خم بيتي لا زلله لእግዚአብሔር ዘመስግን አውዝ ቅዱስ ማህሌት በመስተውዓል ተነገርተለው ነገረ ክርስቶስ ይልገልጽ ነገረ ክርስቶስ በጣም ይዝገልጽ ማህሌት አፍተ ከወሮ ይኹን አፍተ መቆም ያለ ዕልት ተተብለለኻ ይኹን አፍተ ከስተርግጹ ለተሐላለፍ ወይ ይኹን ሁሉ ናይ ክርስቶስ ነገር እዩ ጸቦናውን መርህ ክርስቶስ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኑረልና ቦናን ፈተወም በኔሮ አንገርጋሪ ዝበሃል ቃል ሰም ተገልጽዎ ተለው ናይ ክርስቶስ ነገር ጋር ሙዳቅ መልዓልዩ ኢለም ይትርጉሞ ነይሩ ለምን ገርጋሪ ለመስቀል ክንመርሕ ልውላ ክርስቶስ ዝወድቀሉ ዝሞተሉ ተሰሉ እዩ تمسكل للعلق عبي خبيد مسكل يم زشكموا موداقو ملعالو زغلص يان غرغار لول قال توهيو ودلو فلازي لزي نغر ክርስቶስ لول هو افت محالات باستفلالي ملكو نغر ክርስቶስ الله
ናይ ክርስቶስ ሞት ናይ ክርስቶስ መከራ ዝግለጸሉ እዩ እዚ ርደቱ እርገቱ ብጸናጽል ይግለጽ እዩ لتحت تقستلت تصناصل ردوت تخون للعلي ግን كل شيء على علي الوداع ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እርገት ተፈላለየ ትርጓሜ የለው መልእክት እዩ ስለዚ እዚ ለአክል ሊቅይሞ እዚ ሁሉናውን ክንፈልጦ ክንርድኦ ዝግባእ እዩ ስለዚ ማህሌት ብፍላይ በዓድና ክሻዕ እዚ ቅዱስ ያሬድ መጽኡ ዝበሃለሉ ተጠቀሰ ዘመን ቅድሚ ብከምዚ ዓይነት ማህሌት ልፍለጥ አይነበረ እዚ ክስተት እዚ እዚ ቅዱስ ዝኾነ አገልግሎት እዚ በቅዱስ ያሬድ ለቅዱስ ያሬድ ለገለጸሉ እግዚአብሔር ማህሌት ካፍታ አገልግሎት እንውለለና አብይ ክብር ዘለዎ ቤተክርስቲያንና ብዙ ማህሌት ብዙ አገልግሎት እዚ ክብራ ዝግለጸሉ እዩ ተደምቀሉ እዩ ቅዱስ ወነ መጽሐፈ ኪዳኑን ተነገርሎ ዝቃል ዘእይት ነገር ብርሃን ንጉሰ ሰራዊት ሰማያት ሰማይ ስብሐተ ማህሌት ከይዘል እግዚአብሔር አምላክ ሰማይ ስብሐተ ማህሌት ዘእይት ነገር ብርሃን ናይ ሰራዊት መላእክት ሰራዊት ልባሉ ቅዱሳን መላእክት እዮም ሰማይ ስብሐተ ማህሌት እቱ ማህሌት ዝበሃል አገልግሎት ናይ ቅዱሳን መላእክት አገልግሎት ትኾን እግዚአብሔር ይሰምዖ እዩ ወዘድቢሆም ያርፍ አፍቶም እግዚአብሔር ቅዱስ ላወሉ አፍቶም ለእግዚአብሔር በፉሊ ክብር ዘገልግሉ እግዚአብሔር ያርፎም እዩ አብልዕሊኦም ያርፍ እዩ ክብሩ ይገልጽ እዩ ይብል ብስተፈላለይ መጽሐፍት ይግለጽ አብራይ ዮሐንስውን ከሚሉ አሎ ዘይ አምራ ለታቅድስት ማህሌት እዚ አስማንም ለማንም ተገለጸት ነገር ይሆን ትሉ ለቦታን ነው ስለዚህ እግዚአብሔር ማህሌት ማለት አገልግሎት እዩ አገልግሎቱ ግን ናይማን ናይ ቅዱስ ያሬድ ውላድ ዝኾነ ሰብ ተአገልግሎት ከም ለለ ኮይኑ ትውቀቱ ከም ዘለ ኮይኑ ቅዱስ ያሬድ እዚ ልተነከየ ሰብ ይኾነ ብሉይ ኪዳን ትድጓል ነው ለመጽሐፍኮ ባዕሉ ኻሊእ ቃልኮ ይኾነ አው እኮ ናይ ሐዋርያት መልእክታት ወንጌሉ ሁሉም ተማሐዲሳት መጽሐፍቲ ካብና ብሉይ ኪዳን መጽሐፍቲ ተዓቋሐት ይርኮ እዩ ስያሙ ይድጓተው ይልን ነበር ተወንጌላት እኮ ነው ይሆነ ይኾነ ይዲ እዚ ይልገልጽ ስለዚህ ብሉይ ኪዳን ሐዲስ ኪዳን ኳዳስ እቱ ብሉይ ኪዳን ተሐዲስ ኪዳን ነው ለቅዱስ ናይ እግዚአብሔር ቃል እሱ ግን በምታይ ገሊጽዎ በተምስጢሩ ጥራህ ዘይኾነስ ካፍቶም ካልኦት ሊቃውንት ፍሊ ዘብሎ በጣዕመ ዜማ ገሊጽዎ ማለት በተሰማያዊ ዜማ ገሊጽዎ ማለት ስለዚህ አብይ አገልግሎት ይሞ ለተማህለት ይኹን ለተገልጋይ ይኹን አብይ ዘብሎ ግን ታአዩት ንልተና ግን በተመስጠይ በፈሪሃ እግዚአብሔር በትሕትና ይትግለጽ ሰለሙ ኻን ግን ሐቂ ካውዚ ወጻ ገሊጽ ኻየ ለኾነ አገልግሎት አብይ ይክባል የለ አገልጋሉን አብይ ይክትለ ይትኸለ ቅዱስ ያሬድውን መምህርነቱ ብዙ እዩ ትሕት ሰብ እዩ ቅዱስ ሰብ እዩ ለተልእኮ ቀልጠፈ እዩ ሐዋርያውን ክትውለ ትኸሊኻ አሓደ ቦታውን ተተኺሊ ቃረ መወዳእቱ ተንቀሳቂሱ እዩ በዛዕበላይ በዛዕድና ኣብ ሁሉ ዓዲ ተንቀሳቂሱ ዘሚሩ እዩ መስጊን እዩ ማለት ስለዚህ እዚ ለአክል ሊቅና خنستاوسው ዝግዜ እዚሞ ቅዱሳን ምእመናን ሆኑ ሊቃውንቲ እግዚአብሔር አምላክ እንደዚህ ለአክል በረከት ለሰፍሲስ እዩ ማህሌት በሰማያውያን ጥራህ ተወሲኑ ልፍለጥ ልነበረ ለሃና ለብደቅ ሰባት ወሪዱ ንሕና ክንመሃርን ክነምህርን ቃል ክንገልጾን በስተፈላለየ ጸጋ ክግለጽ ልገበረ እግዚአብሔር አምላክና አልተመስገነ ይኹን እወ ዝቃል እዚ ፍሊ በረከት ዘውሁ ፍሊ ጸጋ ዘውሁ ስለልኾነ ማለት ስለዚህ ለማህሌት አገልግሎቱ በስተፈላለየ መልክዕ ዝግለጽ ብጾም ዝግለጽ ናይ ባዕሉ ገለልጽ አለው ካፍቶም አገልግሎት አንተ ወልጠቅስዎም ሰለስተ ተሓደ ቀኒስኻ ከበረ በኸምዚ ትኾንውን በኸምኡ በስተፈላለየ በብወቅቱ በብሰዓቱ እዩ ናይ ቅዱስ ያሬድ አገልግሎት ፍሊ ዝገብሮ ካፍቶም ሁሉም አገልግሎቱን ሁሉ ሻዕ ተገልግልተሎ ወቅታዊ እዩ ለተሓንቲ ሰሙን ልልሰሙና ሁሉ ወቅታዊ ናይ ባዕሉ ተልእኮ ነው ሐድሽ ክስተት ነው ተሓንቲ ሰሙን ተባለ ሰፍተ ኻሊት ሰሙን ለኻሊት ተመጽእ ተን 50 ይኽልተይ ዲን ሐቀይን ሰናት زين خلنا نناوعلن درسات نيوان نناوعلن ونتلقى نيوان بتصم تخينو بفسق تخينو أبهال الون نناوعلو مجلس اللوا سلازي قدوس ياريد خن بالخلنا ليك إيو ليك الناتو جن كل مدى إيو ليك الناتو أفتح قدوسات مصحفتي خن أفتح بمصحفت ترجمة زي جلس خا أبو فلي بزي ما جلس خا نبحثو تبي لجلس زي نبحثو ليك الناتي
تخالقت ليقنت همنا مصحفت ترجمه فليل تفلالي يصقال لهم مهراني ليقاونتن الله اتو زيما ግን ለሁሉም ሊቃውንቲ ለሁሉም ቅዱሳን ለሁሉም መላእክቲ እሱ ባዕሉ ዜማ ቀሚሩ ተዜማው ናይ ባዕሉ ስያሜ ነው ወቅቱ ልዋሃል በኋላ ማለት ግዕዝ ልብልኔውትና መጀመሪያ በእግዚአብሔር አብ ዝምሰል እዚ ልልባሃል ነው በእግዚአብሔር ወልድ ልምሰል አራራይ ዝባሃል ዝኒያ ጣዕመ ዜማ በእግዚአብሔር መንፈስ ቅዱስ ዝምሰል ማለት በህምዞም አይነት ዞም ዜማ ልግለጽ ቃል ስለዚህ እዚ መልእክት እዚ ተተልእኮ እዚ ለመጀመሪያ ጊዜ ተመጽተለክ ሻዕኸዚ ተፈታውሞ ዘይምነው እዩ ርግጽ ይድኻም አለው ግን ተበረከቱ ኸዓ ካብ ድኻም ብልዓሊ ተበሐቂ አገልግሎት ይኻል ተረኸበ በረከት ካብ ብልዓሊ አባማት ወለድና ይጥቀሙሉ እዮም ሁሉ አገልግሎት ስለዚህ እዚ ልገልጽ ይሞ ቅዱስ ያሬድ ካብ መጨረሻው ግን ነብዛ ዓለም እዚ خمس تصور إذا نقرنا قلت عارف الأول سبات ونيو قلت ثم عارف الأول الناسبات بتووني نقرناي دحر عارف خين مكاورو ونوزيك بهالنيرو هم أي تهالي برلو للو خمون قلت قدس ياريد ما تشرش كله أقل قلت مسود قلت خمس تصور يجلس مالتي تلازي كافتهم ليك أونت أبو ليك أونت زقرم قلت قدس ياريد ينزح ينقص زي ما قداسي كزي يخون وداسي مريم كزيم يخون كلهم زيماتات كزيم يخون ناي قدوس ياريد الشع خزقن بزع قدوس ياريد خمسة عينة دميقو ناي رؤسو خيلو قدوس ياريد زبهال تاوت أيرنا ينيرنا عدنا مو زي ليرنا الأنا ونحدث كستتي خم تلو الجلس اللي مستلق زيارنا مسقنا زيون كو حدش كستتي كستت اللي بالقال بجلس أي جلس هو كستت مالت بقال تجلس أنا جر مالت زيون بصابنا كفتم أو بوتات حدا لزع عينه زي قدوس ياريد بعدو قدوس ياريد دومو ناي بعلو بوتا خيلو خمزي زوله خبر زلو بوتا العل زوله كابل علن ديم صيوت زيما ونيلنا نينا كابوتا خال عل ولا بوتا البرخه بوتا دبر سينا زبال فليسم هيوم بصبنا زي بركه زي كون مسارح እግዚአብሔር ኮይኑ بصبنا زعدل زيون እንኳ عدس ولا زي عبي بركتي قليل خال الرؤونه يخون حق اندحر ኮይኑ لا نافقنا يلصنا احنا ييو ግን ጉልበተ ይረኸውና አለ ዓቅሙና ይረኸብና እምበር ውሽጥናስ ኮነ ይሪ ላ ፈላህ ኮነ ይሪ ንምታ እዮም ዘም ቅዱሳን እዚኦም አውዛ ዓዲ ክብሩ ኮይኖም ለኩሉ ዓይነት መራሕቲ ኮይኖም ለዓዲ ክብሩ ኮይኖም ዘም ነገስታት ከም አብርሃ አጽሃ ዝበሃሉ ሲዛና ኢዛና ዝበሃሉ ቅድሚ ጥምቀቶም ማለት እዩ እዞም ከምዚ ዝበሉ ቅዱሳን ዘዓዲ እዚኣ ሙሉእ ብሙሉእ ሃኒጾም ትምህርቶም ሂሮም ፈትሕን ርትዕን ሂቦም خم قدوس ياريد ون بزيما يبتل قلصنا يغلالص اي زفلط ليق اوز عدم التولد لمنم زي فلط خوينم زخونس تاي خون يخون بالحاتو لالنا لكلنا خم دمنا التشفننا نيرو لمو جن خم تل قدوس ياريد بدنقت بقصات كلهم زيماتاتي كل مصحف تلتغلصلو مصبنا ون زي تغلصلهم زيرينا اينا مو እግዚአብሔር ይመስገን خزون بدغامي هو كل غزي قدوس ياريد ون خغلصل خلو ابلي ساعاتو يتغلصلي أشمنا እግዚአብሔር ነገር በጣም ክትጽባ ይለለካል ምንታይ ክትብልውና ይትخلي بحق አብለይ ሰዓታ የተገለጸልኝ አፍቱ ላይ የተገለጸ ሰዓታ የተገለጸ ትምርት የውሊላ ተባለ ይጸንህ ትምርት ላይ አትወላ ተባለ ነይሩ አፍቱ ተገለጸል ጊዜ ግን ሊቅ ሆይኑ እንደገና ሰብ ክልተ ጊዜ ተናገረ መጀመሪያ ትምርታዊ ወልወል ወሬ ነይሩ ቅዱስ ያሬድ ድሕሪ ሁሉ ምስተገለጸል ወአታዝ ትምርታዊ ወነበረ ኮልዕል ሁሉ ሆይኑ ሰብ ላይ ፈልጦ ዕውቀት ኮገሊጹ ተባለ ተናገረ ማለት ድሓርቲ ሰብ ክልተ ጊዜ ናገሩ ወይ እግዚአብሔር ታሪክ ለቀየር ይትንልተለና ከምዚ አይነት ይማለት ታሪክ ለቀየር አምላኽ እዩ ስለዚህ ንሕናውን ካውዚ ታይን መሃር እንደሐሪልና አብል ኾነ ዘመን ነገራት እንደሐር ላይ መቸውና ክንነግዲልና ይተስተኻኸለልና ክንወልዲልና ወንዕድ ላይ ረኸብና ክንሰርሒልና ወን ክነተርፈ ይኻልና ከምዚ አይነት ዘመን ትመጽተለው ተዓጊስ ኻል ኾነ ትምርት ተሚርኻ መምላስ ካብ ቅዱስ ያሬድ መሃር ይካል እዩ ተስፋ መቁራጽ ግን አይፍቀድ ቅዱስ ያሬድ 7 ዓመት ትምርት ምሳዊ ተስፋ ቆሪጹ ዲዩ بحانت لنا أسات نجرسي تمرت وسيدو أنا وأنت مليسس كساخ علي قدي الحاسيو تساخ علي دي تساخ علي مولمونهم انت عنكفكم من عندكنا يزخم لخونا نجر كله لله يمشي مبدك صوات بزح عنكفات كلنا يخليهم قالينا عايز عنكفات زي እግዚአብሔር حدا معلت خجلص الله يمك شجر يلنا تسفى نجبرنا لي قالينا جن تسفى نقرر جن كاب قدوس ياريد نمهار جن تسفى مقرأ زي خنس كابلنا عسى نجر اشتي نجر تميرها لا بلي على نجر تنتي خاز غير مخان جن كاوزليك زي مهاري كالي يومانتي
تنمهار تلناون تمهار فلاينا أن تمهارون بالفعات التمهار ممهران قليت يولم هوكت يولم صبقات يوم خمزانا قدس ياري وي እግዚአብሔር ክገልጽ ለኻንየዎ ወይም ደግሞ ደንጉ ይኻትለፍልኒ ያኻንበር ዘን ቆጽላ መጽል ግን አይተመንወን يعودك أيو لبلا يخون يلأتيك قليت يزمرك كاو قدس ياري كمهار تككلنيا تمرت تقول بعلكم أتسكاني بسرعة بر زي غير البحال إمنة እግዚአብሔር يلي ما እግዚአብሔር منفس يقولي بزحت يوم بحقي لسبك أمني لما قصلا مثل عود سبات بزحت يوم حق أنا كيف فلت نشتي نجر بزلخ فوقر مع التوقر لا تجنق نجر تهم ترجعيهم عملاخي لهم لفيعهم جزيه وسيدهم استمهار سبات جن أهيوتهم أجمع يلي تمرتهم لك هم من الناس يخون فللي أولي جزيها تمرتيات لي أتاها خمنورة تمرتيات لي ترى أخص بحن تقص البقرة كم هارية لخم حساقن أدقين أنا جر يلا تولخي حق يدي تخد كليوا تجاتك كليا تقول نسرون أمنتون يلا قدل تكاب እግዚአብሔር كترخول نورس لا بسبب زنبالي وني خاتقبر تكاب سماي زمصص كاو قصلا مصل كرخو يلخم حساب بتعم تحوتت تحساساي ስለዚህ እግዚአብሔር ይገልጽ እዩ እግዚአብሔር አይሙረኻ ይገልጽ እዩ ለخገልጽ ለኻ ግን ትጽሊ ለخገልጽ ለኻ ግን ደጋጊ ምኻና ምሁር ኣብነት ትምርትት ትምሃር ደጋጊ ምኻ ትምሃር ተለኻ እግዚአብሔር ሓደ ማዓልቲ ይገልጽ ለኻ እዩ ሁሉ ነገር እዩ ካው ዝሊቅውን ምሃረ እዩ ካብ ካልኦት ዓበይቲ ድሕሩ ኢለለው ሊቃውን ተቦታትና ንምሃረውን እዩ ስለዚህ ምእመናን እንደቅና ለሙን ባርኸ ሰንሕናውን ክንሸግሮ ኢልና ንሐስሞ ብዙሕ ላይ ሸገርናዮ ነገር ንእቱም ሰባት ታይ خمل حزن نافت وشتنا يفلت تا عينت منفس خمزل لو زعدنا يخونه كله لموس نشجر إنا زناي مكرنا سلام قداي شجرنا سلام سلام نخدينا كافت مكرا إلا نحسمه كم بالخمزات أصل الحريت لا ودقنا ينازلنا لا ودقنا ينازلنا لدحريت مبر لقدمي مخادي سألنا إيه خالنا حكى دي لقدمي لدحريت مبي لقدمي مسدار إيه خالنا يفتننا له أن برانا لدحريت يودقنا له سلامنا ون لدحريت يودق له حادنتنا ون يبتاتنا له لمي لحادنت لتعاطق سب حزب كريستيان بحد عينت خوينو بيت كريستيانو كقلقل أبوتاتو كخبر بسرعة እግዚአብሔር كم بحق እግዚአብሔር كم ملالس زقبر سب تلنعاسة الوحدة أيو أتمسات أبقدمنا خبيد مكراني يرأينا ليكو مرأيكو إياوينا لمكو بأقلي نبلنا وشتنا قوس لخنتنكو بدقزني أتدق إنني أفتناكو يرأينا ليكو مزحتنا كلنا زي نخل عبي إنباني قدمتنا لكلنا زي متشو أو كلنا خسار كعرف صغل فتنا يتسنفنا ناقن كافت جزانا زي وص سنف سنة كل شيء جزء يتكن مكراز قبل لكل ما يوكلين برا حد سنفات سوت أو دقتري أم تلخا من مسمع إن ما يبقى تحتي لهم بتعم كلنا قرت استخاخي لما يهدو أو جزاء قال عصبيت جن إنباي يخون بقى مكرا يريون تنو العصبيت خالي يموصل بقى هيك إنه خمالتي فلذي خزون بيت كريستياننا نجارات كله مستوعل كابل قد لنا عمتها تغطيرنا لنا لما بتتهان تابيت كريستيان حنت إياه إلخا خندق في مسواق ناوش تخامس تيروز إخا كتخبر ريخا هم عينة اللي سبات اللو أركاوزي محارهم زي حمام يز حمام زي زهرين قللنا نهاي بيت كريستيان وش تبوس أخا مستيرسي قال يا خمزي بمال خاص كبر الرخو سباتي مسلم الله نهاي بيت كريستيان مستير بزي خوني قبوي ميديا سل الرخوخا من نجار مالت نهاي الدقائق مش مجلس مالتي لا تجلس هو تلتحت مجلسي نهاية كريستيان قداي لخنا عينة سنفنا يا هالي خزون ناقون صباحون في تلافيت كف في الخام التخايل كوزي وصا منهم عينة من مارس ليه ولا حقي نهاية سنفات شيشت كنخوان اندزي لأكل بيت كريستيان عند أرثوذكس لتأكل بيت كريستيان أخبيد عبي جرما كلنا كافتن يشتغل عجميرو كافت أصعوه تلنو لكوك إخزابير كبره وناكويم كبرنا جن زاوية كريستيان زي أكش على اللمبر بزي زاوية كريستيان زي لا زاوية كريستيان زي كبرني أن اللي بالسبنية دي بيت كريستيان كبرها خجلة تلو بخمسة عينز لما نم زي يقد أبوتاتنا بزمرحنا أنا خمرح سخاتم تمرح خاليون بممرحك خال لخونا سنفنا جيجا تقاتم تلون أبوي زي أخميديا زي أخمية خمين رأيها هندي لبما ما تكون يوم بوتاتنا ونكو خم مالت كوي خني أبوتات وني خون خجلس الله بتقلال لا أفتلني أخونا تاتي ينبر سلزي لومي يد لنا أيو ناين ما برات جنك شيء أخذ يتجلس لنا بحق يقول لنا يزل
ቤተ ክርስቲያን ለሐለው ዋዝ መጽቦታትና ገሊኦም ሰይፍ ላ ተቀበሉ ሰይፍተይ ተቀበሉ ገሊኦምን ብጥሜት ወርቅላት ተርእሱስ ጸመም ለሐድሩ ለትውልድ ከረኩ ወርቅ ተተርእሶም ሳቶም ግን ጸመም ለሐደር ለውጽሕዋ ቤተ ክርስቲያን ምዃንና ንፈልጥና خمزي لا مزح لخونة بيت كريستيانس لو مخلوا يخينو تهابتون بزح لهم يوريو تسعنون يلا لهم يوريو بمن يوم للدحازهم سازيهم لكل زي متشي وتكوي قتي مننا يلا بيت كريستيان كل مكر أخينو قدم من مية بالله تبهال تلو لقاشده سوي مرعو لقاشده قال خاي وهب لا لا وريه سو مكران يربخلك تنق خينو ليش تاي خدان غير تبلون وعلم تايزي ما خدان غير له خمتنا قدم دخا خاين باخ نبر له يلدم مي مغتكا لك خمتم صحفت فريسان كوي تستوصل يهم مصحف قدس يوحنس تمص تلس من ملا يبل عليه سته يولم دحرختا يولو غانين بوتو صبوي طعمي غانين بوتو ኢየሱስ ክርስቶስ ላበለ ዕላ ሰተይ መጽህ ለኸታ ይወልዎ አርክ መጽባህን አርክ ሐጣን خزريهم حق تللس الحديك مرض إليه لخلت يمس ممرض أويهم لتحدى من يتقبل وين خزون خم عين الزخنة ما أنت زخنك قال خمنا مرزي أو حد عينة دوك زي خل لتجلبات ببوقة الجلبات قام قام بمتقام زحنتي قدستي لخنة بيت كريستيان أفتنا خنا ودقة بمنهم تأمر أي فكرة حبك حضرنا يزلوا قالينا أول دكسنا لنبرنا خمسة عينة قام قاتل لعلت له بدق دق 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 لنا السباتون لنا صعنتنا لله علىنا المسلنا جر مالتي فلذي بيت كريستياننا لدلي عينة فتنا يهلو تريد لهم يا عالم لله كل سبب زي بيت كريستيان زي أما هندي قد هندي تارك لله هندي قدس الناس لله خالي إكو هندي جوان يشوفيني يدبر له وشتو منهم زي ولا تمسات نخالي جمان كوالي يسمع له هندي قدام ما نيري كوجع تلخون هندي لو جع نيرو قم دا سنفاتي كل شيء سنف الناس قل لازمه سلذي كابك الدوس ياري دزن مهارو بتعجستي بسعروي يقرب حالي مخانون رينايو ممهرو غريف صديد ونير ممهر يقرتا يغور لي كمهار ممهر وني يقرتا غور له جديون بدحري تمرت قصيلس كافتو ممهر حاليفوس سماي تنطيقو زيما كمص صقا እግዚአብሔር عديل وين لتو ممهر ون تقيم دحر اوين ما يطنطنا لو الممهر اسمالي اندي تمهارني اكو لو مسرت تقصع دخلهم ممهران لو مقصعكو قري من يوم ممهران مخانو ما يتفلطم يخزتم تمهار ديم تم ممهران يتفلطم تجاج إخواني دي سوري فلتيكو أيجن حوامي بق أي كالي فتنا أيو خزلتم تمهار أي فتنا أيو صراحة نقول خميلة مية مركوني بطعم غبيديو كاب خزح حسقة تحسوت الله خز تحسس بكاي لا خالوي لا خالوي أو كل دي ينفلت لنا نبر تكورة بيت كريستيان زغرة تكوس قيل بين لحد الكورة كويني هذي الكورة كوال موقع قال يوم هلوني يوم بجليون قال يوم قني اللي يكع أنت وني كاب قاسمي تلعلي با نجارات بن إشتين حلي تستخاخل خميس ولا فتنا أي مسلكم تسب مرأي مستوعل بتعم كويس دلي والذي تمهاري تبالت له تحوت بركة القبل لممهور زخبر تممهري زوص حايق زيافر يصحني لتسفاز قبر مبي بحر الشع قل لي لسؤال حنت مزمور بلا صناعة خينو تهم أي تمهار لبحال خما غير تمهار مالتكم بكل تمهاري بكل عيني تمهاري بتحتنا وانت مهاري بفقر وانت مهاري بتلقو وانت مهاري بقال እግዚአብሔር وانت مهاري ስለዚህ ናይ ቤተ ክርስቲያን ህይወት ናይ ቤተ ክርስቲያን ተልእኮ ሰላም በቃ ሰላም ልዕሊ ኩሉ ሃፍቲ ናይ ቤተ ክርስቲያንና ንጉስ ሰላም ልተምልኽ ቤተ ክርስቲያን ሰላም ትሰብኽ بسلام وانت نبر لبعلا سلام خوينا لخالقت سلام ترد تحجز تصلي لእግዚአብሔር አምልኾ አላህበት ህዝብ ሓደ ትገብር ተበራተ ፈልጥኹምኮ زو قدم زمانات للو زمانات الحلفة زمانات كوب ملو ويخز يسرق الآتي الخونة نجار آتي نام أخلنا نبر كل نجار كوب يسكشان كوانينا تسنة صحف تخونه وانت بيت كريستيان يا حيزات ندي أم سبلي صحف زخز كمبيوتر يلهم تصحف ولا ما بالي عني أو يبهال أنا كمبيوتر صحيفة فلتي حق سرا جن بالي علو يبهال زي دخان هلم يبلو هندي نجار صحيح يبلع قدم خلت شحل تصحف برانا جن بوثاتنا بالخير رئي لنا بتلفزيون خوين خاكوا تري الله خاص صحيح خوين تري لو مست كمبيوتر لبهال خلني اطفيو تم بالع قليع وحرق زع فيروس اتي ويبا فلذي ازيهم كابل خونو نجر تا بيت كريستيان تو طبوكا اين عقيب حقي ساينس مالت يتمرتي نجر جن لصبق تتقمليو قاليو جن لا خالي لا تتقمل لمبر تمرتو صبق تمرتي جن بيت كريستياننا صحف جن يجرمكم هندي زمانات لحالفوس كش على مخخ مسيل التريو صحفي خاطري
በቃ ቆዋም ነገር ትሪ እዚ ለአክል صحافት ሳቶም አገልገልት ሳቶም ሁሉ ነገር ኮይኖም ዝሓለፈው ዘመን ነይሩ ድሕር ዘመን ወን ዚ ሙስኻውን ጽብቕ ነይሩ ግን መብዛሕትና ግን ትምህርቲ ልቁም ነገር ክንጥቀመሉ ላ ተገበ ለለይቁም ነገር ይሞ እዚ አይለ መወዳእታ ከብል ዝግበን ግን ምእመናኒ ካህናቲ አቦታትናይ ፍላይ ደሞ ንሕና ወን ለቦታትና ተሕቲልና ክነኽብር ትግበአና ተሎ ተኽብር እዚ ኮይኑ ልዕሊ ኩሉ ምሕፃኖት እንገብር ግን ኣብልሃለወ ይሃል ሰብ ቤተ ክርስቲያኑ ከኽብር ኣለዎ ዝበሃል ተሃልይዎውን ብዝበሃል ቦታ ይበል ነፋስ ልወስዶ ቋንቋ ጽቡቕ ይኾነ ምድያ ማለት ነፋስ ማለት እዩ ተጋገዲ ሓቀይ ንምድያ ማለት ነፋስ ማለት እዩ ለይሰምዕ ኩሉ ይልሰማ ሞድሓር ከዓ ጥንቁቕ ዘረባ ከይኾንውን ጥንቁቕ ንግግር ከይኾንውን ዘይተጠንቀቐ ኮይኑ ተሓሊፉ ልበዓልካ ሓሊፉ ልኻልእ ሰውን ውርደት ዝኾን ነገር እሞ አውዚ እገሊ ትኹን እገሌ ይኹን እገሌ ተጠንቂቕና ልንናገሮ ንምንታይ ተናገርካ ልበሃል ነገር የለይ ንምንታይ ለሓሳብካ ሃብካ ልበሃል ሓሳብ እውን ይኾነ ይዝገልጽ ዘለኹ ከምኡውን ከይዳሓዘለ ነገር ግን አበይን ነገር ምስመኒን ነገር ብውሽጥል ነገር ቀዲምካ ላብ ደገ ላብ ነፋስ ሞት ሰማዕኻ መን ምዃኑ ብለይ ምስተውዓል ናይ ቤተ ክርስቲያን ህይወት ዘይተዓደሉ ሰባት ካልኦት እኳ ክንደይ ምለስ ኣለዎ ካደ ቦታታት ሪእዎ ዘለኹም ኦርቶዶክስ ቤተ ክርስቲያን ምንም ፈተና ተገጠማው ዝኸዝ ግዜ ፈተና እያ ብጣዕሚ ከቢድ ፈተና እያ ዘሎ ኩሉ ቦታ ርድናለት ኮይኑ ግን ቶም ለስተውዕሉ ሰባት ግን ዛ ቤተ ክርስቲያን እዚ ሓዲግኻ ካብ ምኻድ ሞት ይሐሺሎም ሰይፍላ ተቐበሉላ ዘሎ ግዜ እዩ ገሊኦም ብጥሜት ሰይፍ ስቀሊል ጥሜት ደመሲልኩም ሰይፍ ስቀሊል ዶ ጥሜት ስቀሊል ሰይፍ ዶ ኮይኑ አውዚ ዓድና ደቅና ሓዋትና ክንደይ ለቅሖም ዝነብሩ ወረዲታትና ክንደይ ክብር ለለወን ምስ ወዲ ጓሊ ከም ደንበ ከም እንስሳ ኮይኖም ዝነብሩ ዘለዎ ይሕዝኒ ዶ ብዛዕባ እዚኦም ደይውጋዕ ብዛዕባ እዚኦም ተልውጋዕ ክንደይ ጽድቅ ነበረ እዚኦም ብዛዕባ እዚኣቶም ብዛዕባ ተብዓድኒ ሰላም ሓደ ዕግርግርለይ ተማህሊልና ከም ተቦታትና ተማህለሉ እና ኣሎ ኩሉ ሻዕ ፍላይ ብጸቦና ወነ ኢሳያስ ለሙስ ኩሉ ገዲፍና አፍና ልመጸልና ካብ ምዝራብ ጸሎቲ ምህላይ ስግደቲ አምልኮቲ እግዚአብሔር ካብ መከራ ድሕነና ከም ቦታትና ሻግረና ከዝውን አውዝ ፈተና ወዲቅና ከይንተርፈ ሓረና ረዳአና ይልኻ ለአምላክኻ ለእግዚአብሔር ልትጥይቀሉ ግዜ እምበር ሎሚ ኣብ ልል በዓልኻ መፋላለይ ምኽንያት ትጥቀመሉ ፍጹም አይግባይ ጌጋይ ብዝደለይ ዓይነት ሰብ ይኹን ስለዚህ እዚ ብፍላይ ደግሞ መናእሰይ ደቅናውን አውላ ኣለኹ ክብል ዝግባአኒ ልዙ ከምዚ ዓይነት ለቤተ ክርስቲያን ዝጎድእ ለየድሊ መልስ ስንፍና ትመጽተሎ መልስ ክትው ይልግባኩም ንምንታይ ማይኹም ተወሊድኹም ስኹም ለኮ ዳርጋ ላይ ተወለድኹም ይኹም ድሕሪ ለቤተ ክርስቲያን ጥብቅና ዘይብልኹም ሰብ ምውላዱ ንምንታይ ውልደ ወለድኩ ወአልሃቁ እሙንትሰ አለውኒ ከይንኾን ከይንግሰጽ ولد وليد عينا يرجن كحيدمنا عليه ومني حديقمني بيت كريستيان بزح وليد عيا ديام خزي بزي ولد تيخون تتقع زلات مزحته بوليد يل ولد تسويات تقع زلنا وليدوس أصوتي العوية وليد عوية ديام قال يوم العوية تم يفتل الصحة صحتهم أفتل الصحة مسوي صحتهم جن بزيد اللي ملك قال صواز دليو سنفات تبعهم قصة الجبام خمس إيزخان زلمه منا أسيون لما نمسك كوري أيتنكو لما نمسك خمس ولا يقول له اللي تابي تكريسيان طاق عجن كل سوق خان الله بصحف ملسلة اللي تخين بصحف بقال ملسلة اللي تخين بقال بخمسي مدلسة اللي بخمسي نحن بوتاتنا يخون حواتنا الخلو حدا غيرنا خن مرحينا نزلنا ما نمسك خطفنا ونين دلي ما نمسك قد لنا ونين دلي لخلون خبر لنا صلاتنا خبركن هوني قبلنا لسه خبر ندحر لها وخال بعد الخاون خبر سلازي بالخا خبركم أنت قليل خا يخوني من تو على خالك خبر يد لك أي خلينا خنا خبر زقبلنا نجار جن خلو خنا خبر تلنا جن تلب بهالحق عندنا رأسنا عدني الناس خن ولقنا يقبلنا يما سلازم من عندنا لمي زل فتنا خلهم ده تفلطوا أي فلطي تتميتون فتنا أيو اتناي كريستنا ببعد تري ولهم بمأخل عدز بس حزلوا مكره هلك يتصيفون خالي أيو التفل عليه مكره بزاوية تكسان زت حزلوا زي كبه عليه كالي زي اللي هاللوجن لزي مرأي أوينا زي خمسي خان الله زي خمسي خان الله لنا لدق خينري أبعلنا خمسي دو ترمس مثل لنا خالق الصوات كتفونا نجور لنا بعلنا النوار دل لنا سنف الناجن خلنا خنتن كقيس جبنا لهم وسهات الأجزائر ولا ولادي ترنجل ولا مسك الكور سلامي على الخاتم